انا كنقولوا ريتو الجرح هذا. انا جارت حما حما، وكي ولدي محسوب متربي معانا مع وليداتي. حما حما عنده السكر 5 جرامات فاصل 64، ما عندوش باش يداوي، ما عندوش حتى باش يستقاط باش ياكل السكر. تعرفوا اللي حالة السكر راه توكل ياسر، هو ما عندوش حتى باش ياكل السكر. هزيناه دايخ، خرجوها اولاد من دارهم ما يمشيش على ساقيه. خلينا مشيت خرجت لبرا نتسلف في حق تاكسي باش نهزوه. امه يعني مربي بحالها، بوه كيف كيف، هو وليد صغير. داخلك خرجت باش لميت له حق تاكسي، هزيته انا وامه، هزيته للسبيطار. طلبوا علينا 104,000. انا نقول له راهي التاكسي تسلفناها، وهما يقولوا لي تخلص 104,000. بعد قال باهي تعملوهم كمبيالات، قلنا له ميساج نعملوها كمبياله. قال لي تخلص 10,000 بتاع كمبيال. قلت له يا ودي ما عندوش 10,000، راهي المراه طنجرتها ماهيش طايبه في دارها، راه ولدها باش يموت 17 سنة يموت على 10,000 بتاع كمبياله. راهو حرام، راهو حرام. انا توانسة، انا توانسة في قلوبنا الرحمة عليه. حما كي كان يمثل وكانت سامي الفاري عمل له دار ترعب، بثاثه ترعب، كانت العباد تجري في جرته باش تتصور معاه، والعباد تجري في جرته باش تخرجوا معاه وتشربوا مقاو. توا حما ملوح في فريش نهار كامل وهو راقد في بيت ظلمه للشر، العراء والقرا والوسخ والهم عليه. علاش حب لهم ربي؟ رحموه بالحق، رحموه والله. حما راه صغير، مازالت الدنيا قدامه، ما تقسولوش عمره. بجاه ربي انا راني نكلم في العباد اللي قلوبهم رحيمه. انا توانسة وراه تونسي وراه صغير، مازال مستقبل قدامه. هو عنده حكاية يمكن 3 شهور ولا قدامه، ما فماش فايقين. هو الطفل ياكل على بعضه ماناش فايقين. من كثرة الماكلة هي اللي ما عندي شككت. عندي بنتي في الملية قالت لي الزيادة هذا اللي عنده السكر. جينا نشوفو نلقوا اللي داخل. كي كان سامي الفهري واقف على ساقيه، وحما حتى كيفاه مسلسل casting، راهو سامي الفهري ما لوحوش، راهو عامل له شهري كل جمعه ويجيب له القضية ويجيب له كل شيء. بعد كي تجمدت فلوس سامي الفهري وصارت له بحث وصارت له ترشنيه، وقتها ما عادش يجيهم حتى شيء. الكري ما عادش يخلص، مولا الدار صبر عليهم صبر عليهم. بعد جاب لهم القوة العامة لوحهم في الغابة، في الغابة هي و8 صغار في الغابة ملوحه. مولا الدار قالها الكري، خرجت داروا بها العباد، لمولها كراولها دار ب 140، شهر تدفع وشهر ما تدفع، زادوا طردوها. الفهري راه وصلهولي، سامي الفهري راه عملهولي. انا نوصل نداء لسامي الفهري، نوصل اكبر حاجة دي نحبها توصل. يا سي سامي راهي كي جاتني الصحافة نتاع الاخبار راهي سالتني كيفاش راني تكلمت من اول قصة حما كيما انت عملت كيما انا بلغت، لكن هما معناتها وصلوا كلام بالغلط. قلت لهم انا شركة كاكتيس وقفت وسامي فهري وقف، انا ولادي شنو مصيرنا تو؟ هذه راني تكلمتها على سامي الفهري. انا بعد سامي الفهري طيشت، قعدت 3 شهور انا ولادي، شهر رمضان الناس مرمتنا في ديار لسامي. انا اول رمضان عديته في حياتي، رمضان ما نحكيلكش. ثاني رمضان انا ولادي في وسط غابه معدين، حنت عليا بنت الحلال، انا ولادي لمتنا. حما يبات في وسط مرمى، ولدي تدمرت حياته، يشوف في اخواته ويشوف فيا انا عند مراة ذاله نبات، ولدي ولا يهبط ولا يستنبط في حاجات ولا يعمل معناتها قسوات ما نحكيلكش، فهمتني؟ لكن انا حاجة واحدة اللي نطلبها من ربي ونطلبها من الناس ونطلبها من الحاكم من الدنيا اللي عاونوني على ولدي. انا المرة ذي بعثوا لي كمبيان، مشيت باش نرقدوا قالوا لي تدفع 370 دينار في السبيطار نتاع التغذية، ما ندخلوا هما الا ما تكتي 370 باش نرقدوا محمد. اللي طلبته من ربي الناس اللي تحب حما تعاوني على ولدي وتداوي لي ولدي. ماني طالبه حتى شيء، ماني طالبه لا دار لا طالبه حتى شيء، وليدي يعيش لي في الدنيا هكا هو، ماني طالبه حتى شيء، خاطر وكلني متعني عمل لي ما حاجتي هذا الكل، حاجتي ولدي يعيش لي لاباس، خاطر ولدي نهار اللي هزيته انا والمراة الطبيب من كثر الرجوع معبي بالعباد والناس مرضى، وقت اللي قرا ال dossier نتاع محمد ياتي ولدك صايي، قال لي ولدك باش يموت، ريتي قال لي كان كملتي بيه ما جبتيش للسبيطار، قال لي ولدك اللي وديك الحي راهي فينا نتاعو 6 جرادوات سكر محمد يمشي، ما لقيتش دواء، الناس تعاون فيا، واحد يجيب لي زريقه الانسولين، واحد يجيب لي كذا. ماكلته مش نلاقيها، ندق على الدجار نهار ندق نهار ولدي ما نعطيش ويزرق على خاطر الانسولين يلزمها الماكلة. هيا قاعد في الدار ما عندي وين نمشي، نقعد ديما في الدار لهنا 5 أيام ما خرجتش منها الدار، راقد. تحكي لي شوية على مرضك، شنو مقلقك، شنو عندك بالضبط؟ ما عندي السكر، واحد معناتها الماكلة الكل قالوا لي ما تاكلهاش، واحد ساعات جيبوا لي البن واحد نشربوا لهنيا في الدار ونرقد على روحي، ما نخرجش من الدار، ما نجمش نتحرك جنب، كلمني حد وما سأل عليا حد، ما داروش بيا الجملة، ما كلمونيش. عندي كان واحد بركة شاهين اللي مثل معاي، هذاك هو اللي لوج علي في وسط البلاد ملقانيش، كان هذاك الوحيد لوج علي. حاب نوصل لهم يعاونوني برك، يعاونوني على زرارق، يعاونوني على زرارقي واحد ويرحم والديهم. انا مشيت دبرت 10,000 من هنا من الحومة، خذيت تاكسي الصباح مشيت للاك، فهمتني، ما لقيتهمش غاديك، مشيت لهم الشرقي حكيت معاهم، واحد كرهبة وصلوني غاديك، مشيت لسامي حكيت معاه، قلت له سي سامي راني سلمت عليه وقلت له سي سامي راني نحب نرجع نخدم معاه. قال لي بيه اعطيني numéro تو كان فما حاجة تو نكلم، قلت له بيه عطيته ال numéro وروحت على روحي. شيعني الشوفير بالكرهبة متاعو، شيعني لوسط بلاد روحت. نحب نقول له سي سامي سامحني في اللي عملته، واحد كان انا غلط ونحب نرجع نخدم معاك، وعاوني في زريرقي واحد كل شي راني مريض. نحب نقول نحب نوصل لسي سامي نقول له يرحم والديك براس بنياتك الزوز، عاوني ومعمولك الربي رجعني نخدم معاك هكا، وعلى خلي دارنا راهو ما عادش فيها صاير. تنجم تخدم وانت مريض؟ نخدم مريض، مانيش مريض نخدم، نلقى باش نوكل اخوتي وكهو.